السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا۔ قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہار و دیدگیں چک و اولاداں۔ آخری آیتاں سورہ کہف ءِ سے زنڈیں اہمیں و ڈلگتریں مقصد ءَ زندگی ءِ گا و اللہ ءِ بندگی ءِ گا پیش۔ یکے اے خبر کہ کلیں کائنات و اے بنی نوع انسان ءِ سرا اللہ ءِ نعمت و رحمت و فضل چنکدر انت۔ دومی، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حیثیت کہ من کئوں چے و آخری نقطہ، اے خبر کہ اگر کسے اللہ ءِ دربارا پہ اے پیمیں نیتے روگ لوٹی کہ اللہ ءِ رحمتے برساں، گڑا چے کنگی؟ آخری جملہ آیت ہمے گپ ءِ سرا۔ جناب رسول صلی اللہ علیہ وسلم، قل، تو بگوشی وتی امتارا، اے بیچارگیں انسانانا چے یہودی ببان، نصرانی، مشرک، ہر کس، ہر کس وترا ہر چی بگوشے۔ قرآن ءِ اے حکم و اے فرمان ہر یک انسانی ءِ گوشا پکپ۔ لو كان البحر مدادا لكلمات ربي، اگر اے تمامیں دریا اے دوات و سیاہی ببنت پہ اے چیزے نبیسگا کہ اللہ ءِ نعمت چینکراں، چیاں، چوناں، اللہ ءِ نعمتانی تعداد و حساب ءِ بابتا اگر ہنچیں کارے کنگ بہ بیت، گڑا اے دریا یعنی کلی جہان ءِ دریا یعنی آپ ہلاس بیت و اللہ ءِ خبر پورا نہ بیت۔ لنفد البحر قبل ان تنفد کلمات ربی۔ گڑا اے کلی دریا کہ سیاہی بہ بیت، اے سیاہی تمام خلاص بنت، بلے اللہ ءِ حکم و فرمان، نعمت، فضل کہ انسان ءِ سرا ایں، آ خلاص نہ۔ ولو جئنا بمثله مددا۔ اللہ فرمان کہ اگر دگہ ہمینکدر دریا سیاہی کنگ و آرگ بہ بیت، انگت ہم اللہ ءِ نعمت و فضل و مہربانی یعنی تعداد و حساب خلاص نہ۔ اے یک کائنات ءِ تہا اللہ ءِ نعمتانی کمی نہ انت۔ چو اندازہ بجن او بنی نوع انسان، ہرچی کہ اللہ ءَ پیدا کرتہ و تو گندے، اے پر تو اللہ ءِ یک نعمتے۔ حتی کہ سرظاہر ءَ بلکہ انچیں چیزے بہ بی کہ ما بگوشیں کہ دشمنے، مارے، زومے، درندہ و رستر وغیرہ انت۔ لیکن ہمے ہم اللہ ءِ نعمت انت۔ دومی، تو وتی بابت ءَ بگوش، انما انا بشر، من یک انسانی ہوں کہ انسانی ساخت و جسم و ڈیل و ڈول و اے چیزاں، من شمئے پیمیں انسان۔ پہ جان و جون و خون و گوشت و پوست پرک نہ کنت۔ منی چم چار نہ انت، منی دست چار نہ انت۔ ہمے کہ شمئے اعضا و جوارح ہمے پیم من۔ البتہ یک فرقے کہ مئے و شمئے درمیان ہست، آ ایش کہ یوحی الی، منی گورا اللہ ءِ وحی نازل بی و شمئے گورا اللہ ءِ وحی نہ۔ منی گورا اللہ ءِ وحی کیت پہ اے خبرا کہ شمئے خدا و معبود یکیں اللہ۔ اے وحی کہ گڑا شما انسان و اللہ فرمان کن رسول زبانیہ یا اللہ وتی جند فرمان مطابق ہر چیز بی۔ فمن کان یرجو لقاء ربہ، کسی آرا کہ اے تمنا ہستے کہ وتی رب دربارہ حاضر ببی، پہ رحمت نظرا اللہ دربارہ حاضر ببی تو اللہ سرا رحیم و مہربان ببی، فلیعمل عملا صالحا، گڑا باید کہ شائستہ و نیک و صالحیں عمل بکن، و نیک و صالحیں عمل قرآن و حدیث سرا روگے نام ہے، دیگہ چیزی نہیں۔ نیک و صالحیں عمل دیگہ چیزی نہیں، قرآن و حدیث حکمانی سرا پائبندی ہمیشہ عمل صالح۔ یا ولا یشرک بعبادت ربہ احدا۔ و اللہ بندگی کسا شریدار مکن۔ آ بندگی حقی کہ خاص پہ اللہ ذاتا ہیں، آئی تہا دگہ کسا شریک و ہور مکن کہ کسی حیثیت نہیں۔ بغیر اللہ ذاتا اے دگہ تمام کائنات ملک و مال انت اللہ ہے۔ تو اللہ مال زورگ و اللہ شریدار کنے، اللہ منی خبر؟ ادا بچار، الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل له عوجا، و آخرا خبر اہت و استاد کہ فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا۔ وتی رب عبادت کسا حال و شریدار مکن۔ عبادت خاص پہ اللہ و اللہ حق ہے، اللہ حق پورا بکن تو دنیا و آخرت سربلندیانی واہند ببی۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔